الف زبر لام اللام زبر لا اللہ دال زیر یا دی الذین نون زبر نا الذین یا پیش حمزہ یو میم زیر می یؤمنون پیش وانو یؤمنون نون زبر نا یؤمنون با زیر لام بالغین زبر یا غی بالغی با زیر بی بالغیبی واو زبر وا یا پیش یو و یو قاف زیر یا قی و یقیم میم پیش وامو و یقیمون نون زبر سوان نس و یقیمون الصاد زبر سوالام کھڑی زبر لا و یقیمون الصلاة زبر تا و یقیمون الصلاة واو زبر وا میم زیر میم میم و میم میم زبر الف ما و میم ما را زبر را زا زبر قاف زق رزق نون کھڑی زبر نا رزق نا ہا پیش میم ہوم رزقناہم یا پیش نون ین فا زیر فی ینفقا پیش واقو ینفقون نون زبر نا ینفقون